زهر زندگي آ. ادا هاڻي ٻڌاء مان هن وڳي جو ڇا ڪيان؟ ادا ربن مون توکي ڇا چيو هيو ته اهو مرون هٿ ڪونه ايندو جيسيتائين ان جي لاء ڪوڙڪي تيار نه ڪرائين. پوء ڀلا ڏي حال، ڏيونس سٽڪو. نه با، هو ته اڳ ۾ ئي بهانو ٿو ڳوليندو رهي. جيڪڏهن تون هن جي مٿان آڱر کنئي ته سمجهه اهو رشتو به ختم. گهر بي گهر لڳو پيو آ، بک مري ويا آهيون. ڀاڄائيء کي وٺي اچون؟ يار جان ڇڏ، خدا کي مڃ. مس ته جان ڇٽي آ، وري چئين ٿو ته وٺي اچي ڳاٽي ۾ هڻانس. رئيس ڪمال خان مان سڀاڻي ئي وڃي ڪري هارين سان اهڙو ٿو حشر ڪيان جو ڌڪ منهنجو به ياد رکندا ۽ سڀ اچي اوطاق تي پيش پوندا رئيس وڏي وٽ. هن کان پوء مان پنهنجي مقصد ۾ ڪامياب ٿيندس. پنهنجا ٻار ٻچا وٺي اهو گهر خالي ڪري اچي مان واري گهر ۾ ويهي رهو. پر اوٺا مان پنهنجو گهر ڇو خالي ڪيان؟ جيڪڏهن تون ان جڳهه ۾ رهيل هوندين ته ربن وارا توکي رشتي جي لاء تنگ ڪندا. جيڪڏهن مون واري جڳهه ۾ اچي رهندين نه ته توکي تنگ ڪونه ڪندا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.